سلام تعني هاولي كبراتن فتواتن تقاتلتي مدب سابوين تاي مسلمون كم تلمود نساع زحرنا يوم حصرتن اوناون زولنا مزيناتات حزنا لكم مسئلنا نسانا مكتالكم نعدم فلمعك عندنا تاتم نبقهم كنبل ኤርትራ አጽዋራት ኢትዮጵያ ዝጽዓና ሰለስተ መራከብ ኣብ ትሕቲ ቁጽጽር ምእታዋ ዝተገለጸ እንትኸውን መንግስቲ ኢትዮጵያ ምዝ ጉዳይ ተሒዙ ምስ መንግስቲ ኤርትራ ክገብሮ ጸንሐ ዘተ ብዘይፍረ ከም ዝተበተነ ተገሊጹ እዚ ዝተሰምዐ ሰበር ዜና ብሰፊሑ ናብኹም ክነብሉ ኢና መስመር አዲስ አበባ ጅቡቲ ተዓጽዩ ከም ዝዓለ ተገሊጹ ኣብዚ ጉዳይ እውን ተወሳኺ ዝርዝር ሓበሬታ ክህልወና እዩ ሎማዓንቲ ኣርሚ ሰብዓ ምስ ጀነራል ምግበይ ሃይለ ናይ ምርዳእ መድረኽ ዝተዳለወ እንትኸውን ኣብቲ መድረኽ ተልዓሉ حسابات بصفحو كنكافلكم ኢና بركز زبول حبريتا زكاتة علتاو زينانا اسكع فصامه بمصنح كتكتاتلو እንዳዓደምና لايك كومنت شير سبسكرايب نختገብሩ بتحتنا نحدد كابه كلهم زعبات تجريك عند تخرته وحيبه فتح كنادي لزج بعزلق فتح ونزليو زعبات تمزابلتن زي تسددوا تجارو قالوا سلازي تحبه تمزابلت دك بهيرة تجري عدد صحين قرن تميتن صام إن مخانم كي أكل بعراوي تبزب العلو بركي بمبسحنم حمام تجري عزيو مقن زقنزون مخانو يناجر قبل مجلس السلسويان جليسون زعبان حتون تفنقلتنا بقولتف فتح زجبو كم زنبره رد ولا قا أنتقنا وشتاوي بوليتيكاوي مسحابن أبللان تشميمو زلو بوليتيكا تقري عبزو وصانو قداي زخونا وصيد كمتسيخالن حزوون بزيك المكونة كفتح جدن كم زخونا زأمن سالساويان تقري زملكتهم كلهم دك بيهرة تقري ازز عبا بتخورت كسر حلوم بيرا وحاد النزرقا قصه مملاس تمزابلتي نزوبا ومرقا وصان مخوانو بمردم فتح كركبه كلو كرب عربي سوع كبل سالساويان تقري عصر تتكمتي كتشان عصر شمانتن عامة مرت باق وزات راقز أبزرقحو حاصير مجلسي تغيسلهم أبي شوعات حكم بمارا هيرنانديز شومز تسيمه بيت مرتي تمرقهم بعلم لخاوت كالجبار سنة UN أوبس أبي وردا أبرجلي جرا تاريكا وعوته أبي زت مزجبل شوعات حكم زت حنسة ملوك قدام يبركي بيت مرتي بعلي تمرقهم أكايد تسرح بروجكت UN أوبس زخنت ويزارات عجستيك على مورك أت بيت مرتي بيت صحفة قلقلوت بروجكت حبرات خاجرات UN أوبسن كبنك عالم بسترخى بجنزب تسرح خوينو ننوح أوان قلقل حبرت سبه كنكن كجبرلو صوعين تمهارو بيت مرتي شوعات حكم بسنه ممهر كفلي تصقيمم عدد قرن صحين خوينم كم زصنحو زتحبر انتخون حزقن صريت وزحلو بيت مرتي مهناصو صقمم كم زقرفلم تطقيسلم رئيس ممهر ات بيت مرتي زخونه ممهر اصبح جبركي رسنتي UN اوبس زتحانصم بيت مرتي بممسغان بقصالنت زيتمالو ناوت تمرتي نخمالو دما وسيخو صوعلم نبرتي ات خبابي بقديوم استسرح بيت مرتي قبو كنكن كم زقبرلو أرقاقي صاملهم بيت مخري وردا عبرقي ليجلها ات بيت مرتي بقف عز تقاتلت سرحتني عدوب على حاقايم زخونة مارا هيرنانديز كسيام كم زتوسنا وانا عم حداري وردا عبرقي ليجلها زخونة ايته سيفا أرأيا زقل سقوينو بقصالنت زقودلو عب مملا كسرح مخوانو حبيرو ملهم كبير عنوان زتفت سماوات تمرت تقري بمسرتو نخلوت ويشتو عامي بمتنخار مسا قبرت سناي بمخوان مسرح كم زدل زقلت أدمه مختل حلافي بيرو تمرت تقري آيته قابري حانس في الصحايم بيت تمرت شوعات حكم بحيلتات السنتات كبير عنوات كابز بصحهم عبيات تمرت تقري اتحاديهم أب السودان زكاير زلو كبير كوينات نقابك دلوية كبل حلافي لو على بيت مخر السودان قليسهم كوينات نقابك حدنتن كبرن السودان كملس نزر ربه دلو مخانو أبوم بره لو على بيت مخر السودان زخونا عبد الفتاح البرهان قليسهم أب تخايرو قال فاشر نستسوى مرحيم ميجر الجنرال موزابيل عبد الله أب تدالو الزخري مجلس الزحابو عبد الفتاح البرهاني
ኩናት ደው ንምባል ምስ ኳታር ኣሜሪካ سعود عرب ግብፅን ሕቡራት ዓረብ ኤምሬትስን ዝርርብ ከም ዝተጀመረ ኣፍሊጦም ኣለው ቶም ፕሬዝዳንት ላዕለዋይ ቤት ምክሪ ሱዳን ዝኾኑ ጀነራል አብዱልፈታህ አልቡርሃኒ ሃገር እንትበሃል ብዞባን ዓሌትን ከም ዘይከፋፈል ገሊጾም ኣለው ሰራዊት ሱዳን ሓቀኛ ሰላም ዝደልዩ ንዘተደሉ ምዃኑ ዝተቐሰ ጀነራል አብዱልፈታህ አልቡርሃኒ ብሄራዊ ረብሓ ሱዳን ምዝጻረሩ ኣካላት ዝግበር ዘተ ከም ዘይህሉ ግን ኣብቲ ዘሕለፍዎ መልእኽቲ ብግልጺ ሓቢሮም ኣለው ሎሚ ንሰዓታት ዝኣከለ መስመር አዲስ አበባ ጅቡቲ ተዓጽዩ ከም ዝውዓለ ተገሊጹ ጀዋር መሐመድ ኣብ ዕላዊ ኤክስ ገጹ ኣብ ዘርግሖ ሰፍሕ ዝበለ ሓበሬታ ከም ዝጠቐሶም ሎሚ መስመር ጅቡቲን አዲስ አበባ ዝዓጸወ ኩነት ከም ዝተፈጠረ ኣረጋጊጹሎም ብመሰረት ሓበሬታ ጀዋር መሐመድ ቀንዲ መስመር ጅቡቲ አዲስ አበባ ሎሚ ንግሆ ሰልፈኛታት ኣብ ክልል ዓፋር ከተማ ጋዋነ ንወደብ ጅቡቲ ምስ ኢትዮጵያ ዘራኸበ ቀንዲ ጽርግያ ዓጽዮም ከም ዝውዓሉ ገሊጹሎም እቲ ሰልፊ ዝተኻየደ ድማ ብቀረበ ጽሩይ ማይ ሕጽረት ምዃኑ ክፍለጥ ተኻኢሉሎም ቅድሚ ሒደት መዓልታት ኣብ ከተማ ሃገረ ሰላም ኣርማ 50 ዘካየዱ ናይ ተቃውሞ ምንቅስቃስ ኣመልኪቱ ሎሚ ዓንቲ ኣርማ 50 ንህዝቢ ትግራይ ይቅርታ ሓቲቱ ሎሚ 10 ጥቅምቲ 2018 ዓ.ም ብኣቆጻጽራ ገዝ ኣብ መንጎ ኣርማ 50 ጀነራል ምግበይ ሃይለ ናይ ምርዳእ መድረክ ከም ዝተዳለወ ዝተገለጸ እንትኸውን እቲ ሰራዊት ዘቕረበ ሕቶ ግቡእን ናይ ፍትሓውነትን ተጠቃምነትን ሕቶ ዋላ እኳ እንተኾነ ነዚ ሕቶ ዝንምቕራብ ዝተገበረ ምንቅስቃስ ግን ናይ ኣግባብነት ጉድለት ከም ዝነበሮ ተኣሚኑ ህዝቢ ይቅርታ ብምሕታት ምስ ጀነራል ምግበይ ሃይለውን ተፈጢሩ ዝነበረ ዘይምርዳእ ናብ ምርዳእ ክመጽእ ተገይሩ ኣዝዩ ዕውት ብዝኾነ መንገዲ ከም ዝተዛዘመ ተገሊጹሎም ጀነራል ምግበይ ሃይለውን ኣብቲ መድረኽ ተፈጢሩ ዝነበረ ጸገም ግቡእ ዋላ እኳ እንተዘይኾነ ሕቶኹም ግን ትክክለኛ ብምዃኑ ነዚ ሕቶ ንምፍታሕ ከም መንግስቲ ኣድላይ ዝተባሃለ ስራሕ ከም ዝተጀመረ ድሕሪ ምርግጋጽ ይኹን እምበር ኣብ ከምዚ ዓይነት ጥሕሰት ዲሲፕሊን ወይ ከዓ ዲሞክራሲያዊ ብዘይኾነ መንገዲ ዝተገበሩ ምንቅስቃሳት ኣብ ቀጻሊ ክእረሙ ከም ዝግባእ ጠቒሱሎም መንግስቲ ኢትዮጵያ ካብ ሃገራት አዘርባይጃን ቱርኪ ኢራን ዝዓደገን ናይ ማእኸላይ ነዊሕ ርሕቀትን ከበርቲ ብረትን ምስተተኮስቶም ናይ ድሮን ቁምብላታት ጸሊም ብረት ብሰለስተ መራኽብ ከጓዓዝ ከሎ ብዘይ ሕጋዊ መንገዲ ኣብ ማያዊ ግዝኣት ኤርትራ ስለ ዝኣተዋ ኣብ ትሕቲ ቁጽጽር መንግስቲ ኤርትራ ከም ዝኣተዋ ዝዝከር እዩ ይኹን እምበር መንግስቲ ኢትዮጵያ መስተን መራኽብ ኣብ ትሕቲ ቁጽጽር ዝኣተው ሰራሕተኛታት ንምምላስ ዝተገበረ ሰፊሕ ጻዕሪ ከም ዘይሰመረ ጸብጻባት ኣመላኺቶም ዘአይስላንድ ዝተባሃለ መርበብ ሓበሬታ ሎሚ ሒዝዎ ዝወጽ ሓበሬታ ከም ዘመላኽቶም ካብ አዘርባይጃን ቱርኪ ኢራን ዝተዓደጉ ማእኸላይ ነዊሕ ርሕቀት ዝወንጨፉ ከበርቲ ብረታትን ተተኮስትን ናይ ድሮን ቁምቡላታትን ጸሊም ብረትን ዝተሸከማ ሰለስተ መራኽብ ኣብ ዝሓለፈ ዓመት ኣብ ማያዊ ኣካላት ቀይሕ ባሕሪ እንትጓዓዛ ኤርትራ ኣብ ትሕቲ ቁጽጽራ ክትእትዋ ከም ዝኽእል ዝዝከር እዩ ካብዚ ብምብጋስ አዘርባይጃን መራኽባ ንኽልቀቐላ ጻዕርታት ዋላ እኳ እንተገበረት ድሕሪ ሒደት ኣዋርሕ እተን መራኽብ ክልቀቓ ከም ዝኽእላ ዋላ እኳ ዝተገለጸ እንትኸውን ኣብተን መራኽብ ዝተተሓዙ ሰራሕተኛታት ግን ከይተለቐቑ ምስ ምትራፎም ተተሓይዙ መንግስቲ ኢትዮጵያ ነቶም ሰራሕተኛታት ንምፍታሕ ምስ መንግስቲ ኤርትራ ከካይዶ ጽንሐ ዝርርብ ብዘይፍረ ከም ዝተዛዘመ እዩ ዘአይስላንድ መርበብ ሓበሬታ ዝጠቅስ